نخرجوا في الكتائب الاحرار والميليشيا الاحرار. صح كاين. Parce que رسخها في ريسانهم، رسخها لهم في ريسانهم وفلاشاهم مليح. ناس راهي تعبت فيه parce que الله غالب محدودين، ما تقدروش تناقشوهم. زيطوط اذا حبيتوا تحاربوه ماشي parce que قوة ولا هو راه محمي في الانجليزي، يقول لك انا كافح. عنده مدافعين توقيع، ان شاء الله ربي ربي ان شاء الله يجيبوا الرجال ان شاء الله. واحد parce que وقت الشدة انت يا تروح عند شكيب خليل بقوة اقليمية تطاكيه، c'est que انت راك متكي على قوة جهة واحدة اخرى. ثم هذيك المرحلة كانوا يصنعوا في الابطال ويسوقوا لهم باش يسوقونا، باش حنا واش نقولوا؟ السيد كان يكافح، ما كانوش يكافحوا لوجه ربي. صح، بارك الله فيك، بارك الله فيك. رشيد نكاز، رشيد نكاز، رشيد نكاز يا جماعة، كي دخلوه للجزائر كان يخدم نظرية الفوضى الخلاقه، كان يخلط ويحوس باش تماصي، parce que هاد الناس هادو كي انت رشيد نكاز تضحك، مهبول، سيد بتخرج من الصربون، سيد قرا فلسفة يا جماعة، ماهوش لعبه رشيد نكاز.